اللہ پاک فرمیندے، حضرت لقمان نے بڑی سوہݨی نصیحت کیتی ہے، تساں وی سݨو ذرا۔ تے اپݨے پتر کوں پیاری بات کیتی نے، میں قرآن چا بݨائی ہے۔ آکھݨ لڳن، وے میݙا پترا، جیڑھا وی ہک ذرہ برابر، ذرے دے برابر یا ذرے برابر، ذرہ برابر کوئی عمل ہووے، اللہ پاک فرمیندے، حضرت لقمان پتر کوں پیا آہدے ہن، او جیڑھا ذرے دے برابر کم آ، او تیݙا کم بھاویں پہاڑ دے وچ کیوں نہ وڑ ڳیا ہووے، او کم تیݙا آسماناں تے کیوں نہ ہووے، او چھوٹا جیہاں کم تیݙا جیڑھا ذرے دے برابر آ، بھاویں زمین دے وچ کیوں نہ تھیا ہویا ہووے۔ اللہ پاک فرمیندے، حضرت لقمان اپݨے پتر کوں پیا آہدے ہن، بھاویں جے جیݙا چھوٹا کم ہووے، جتھاں مرضی تھیا ہووے، یأت بہا اللہ، اے میرا پترا، میں ابے لقمان دی نصیحت ہے، جتھاں کم کریں، بھاویں چھوٹا کریں، سوچ سمجھ کے کیتا کر۔ اللہ پاک چھوٹے توں چھوٹا کم وی قیامت آلے ݙینہہ تیݙے سامݨے پیش کر ݙیسی۔ آہدے پتہ کہیں کوں کائنی لڳا، اینجھا کم کیتن، کہیں کوں پتہ نہیں لڳا۔ اے نصیحت میݙے بھرا کوں سݨاؤ۔ حضرت لقمان آہدے ہن، بھاویں کہیں کوں نہیں پتہ لڳا، رب کوں تاں پتہ ہے۔ یأت بہا اللہ، ساری زندگی تیݙا قتل اگر ظاہر نہیں تھیا، یأت بہا اللہ، اللہ ضرور تیکوں ݙسیسی۔ ساری زندگی تیݙا کیتا ہویا زنا کہیں کوں پتہ نہیں لڳا، یأت بہا اللہ، اللہ ضرور تیکوں پیش کریسی۔ ساری زندگی دی تیݙی کیتی ہوئی چوری کہیں کوں نوی پھترݨ ݙتی، یأت بہا اللہ۔ اوئے میݙا پترا، میں لقمان ابے دی نصیحت ہے، خیال کریں، جیڑھا وی کم کریں، ذرہ برابر وی کیوں نہ ہووے۔ سجھ ابھریا کھڑا ہووے نا، دروازہ کھول کھڑا ہو، سجھ ابھریا کھڑا ہووے، تے ولا ݙٹھا کرو، جیڑھی روشنی کمرے اچ آندی ہے، تے اوندے نال چھوٹے چھوٹے ذرات وی نظردن۔ نہیں سمجھ آئی؟ انہیں کوں پکڑݨ چاہو، پکڑیندے نہیں، انہیں دا اتنا وزن ہی کائنی۔ حضرت لقمان اپݨے پتر کوں آہدے، ذرے برابر وی کوئی کم کریں، او بھاویں کیا ہووے، پہاڑ دی چٹان تے پہاڑیں دے اُتے کیوں نہ ونڄ کریں، کوئی نہ پیا ݙیہدا ہووے، آسمان تے کیوں نہ ونڄ کریں، کوئی نہ پیا ݙیہدا ہووے، زمین دے وچ وڑ کے کیوں نہ کریں، کوئی نہ پیا ݙیہدا ہووے۔ پترا، میݙی نصیحت ہے، یاد رکھیں، سوچ سمجھ کے کریں، یأت بہا اللہ، اللہ اوں کم کوں وی چا کے تیݙے سامݨے رکھݨ تے قادر ہے۔ ایویں یا کائنا؟ او ہک استاد نے کلاس the امتحان گھدا، ہر کہیں کوں ہک ہک چھری ݙے ݙتی، ہک ہک مرغی ݙے ݙتی۔ اتھاں اتھاں ذبح کراؤ جتھاں کوئی نہ پیا ݙیہدا ہووے۔ سارے ذبح کرن، ہک ڳئے اوں کمرے دے وچ اندروں کنڈی ݙتی، ذبح کرایا، کوئی نہ پیا ݙیہدا۔ ٻیا ڳئے کوئی دیوار دے آسرے تے ذبح کرائے، ٻیا ڳئے کہیں کھجی تے منڈھ اچ ٻہہ کے ذبح کرائے۔ بہرحال ذبح کرن جتھاں کوئی نہ پیا ݙیہدا۔ ہک ٻال ہئی جیڑھا مرغی وی چاتی ودے، چھری وی چاتی ودے، تے سارے اوندے اُتے ہسدے وی پئن، کھلدے وی پئن، تیکوں کوئی جاہ نہیں لبھی؟ او چپ ہے بیچارہ۔ استاد جی کے آ ڳئن، ہاں بھئی، جیا میں ذبح کر آیاں، کوئی نہ پیا ݙیہدا، میں ذبح کر آیاں میں۔ ہاں بھئی، تائیں کیوں نہیں کیتی؟ اوں آکھے، استاد جی، میں بند کمرے اچ کنڈی لا کے اندروں ایویں ذبح کرݨ پیاں، میں ݙٹھے بندہ تاں کوئی نہیں پیا ݙیہدا، پر رب تاں ضرور ݙیہدا پئے۔ تساں آکھیا، اتھاں ذبح کرݨی ہے جتھاں کوئی نہ ݙیکھے۔ اللہ تاں ݙیہدا پئے، میں نہیں کیتی۔ میں ڳیاں دیوار دی آڑ اچ ذبح کرݨ پیاں۔ میکوں ول تہاݙا جملہ یاد آ ڳئے، کوئی نہ پیا ݙیہدا ہووے، اللہ تاں ݙیہدا پیا۔ میں نہیں ذبح کیتی۔ فیل ہاں تاں فیل ہووݨ میکوں برداشت ہے، پر تہاݙا جملہ ہا، اتھاں ذبح کرݨی ہے جتھاں کوئی نہ پیا ݙیہدا ہووے۔ استاد جی رو پئے تے آکھݨ لڳے، سارے فیل ہن، توں پاس ہیں۔ توحید ہی پرکھݨ چاہندا ہم، تیکوں سمجھ آ ڳئی ہے۔ بندہ بھاویں اندھارے گپ اچ کوئی کم کرے، چار دیواری اچ تالے لا کے کوئی کم کرے، وت ہی اوندا ذہن اے ہووݨا چاہیدا ہے، اللہ پاک ݙیکھݨ والی ذات۔ حضرت لقمان اپݨے پتر کوں آکھیا، یأت بہا اللہ، اللہ قیامت آلے ݙینہہ ضرور پیش کریسی۔ ان اللہ لطیف خبیر، اللہ بریک بینی کوں ڄاݨدا ہے، بریک بینی کوں۔ کالی رات ہووے، کالی رات، کالی رات اچ کالا پہاڑ ہووے، کالے پہاڑ دے اُتے کالی کویلی ٹردی ویندی ہووے۔ اللہ دے پاک نبی فرمائے، کالی رات ہے، کالا پہاڑ ہے، کالی کویلی ہے۔ اللہ دے پاک نبی فرمائے، کویلی دے ٹرݨ دے کھسکاہٹ کوں وی اللہ سݨݨ تے قادر ہے، تے کویلی دے دل اچ آوݨ والے خیال کوں وی اللہ ڄاݨݨ تے قادر ہے۔ اللہ ساریاں بریکیاں ڄاݨدا ہے۔ تھاݨیدار کے ݙردیں، ایس ایچ او کے ݙردیں، پیو کے ݙردیں، وݙے بھرا کے ݙردیں، استاد کے ݙردیں، اوں کنے نسے ݙردے جیندی اکھ دے اڳوں کݙیں اوجھل تھئے ہی کائنسی۔ خیانت کریندے ٹائم، کہیں کوں دھوکا ݙیندے ٹائم، کہیں دی چوری کریندے ٹائم، اے ذہن وچ رکھیا کر، اللہ ݙیکھݨ والا ہے اور ایں کم کوں اللہ قیامت آلے ݙینہہ پیش کریسی۔